السلام علیکم ناظرین، اڄ میں خانپور دے وچ ہک کپڑے دی شاپ تے، کلاتھ شاپ تے ہاں۔ اتھوں دا تہاکوں اڄ ماحول ݙکھیسوں، اتھوں دی ہک سوہݨی تے من موہݨی ویڈیو تھیوݨ والی ہے۔ میݙے کٹھے بہترین لاجواب ایں وسیب دا عظیم یوٹیوبر اور ٹک ٹاکر وی اڄ میݙے نال ہے۔ میں اپݨے ہک پیارے بھرا دی دکان تے ڳیا کھڑاں اور انہاں نال تہاکوں ایں دکان دے بارے، ایندے وچ کیا محنت لڳدی ہے، کتنی مشقت لڳدی ہے، او وی ݙکھیسوں اور اوں دکان دی معلومات وی چیسوں، اوں کولوں کجھ ٻئے اچھے وی ڳالھیں سݨسوں۔